तिलावत कलाम पाक के लिए दावत दूंगा। इसी मदरसे के उस्ताद को तिलावत कलाम पाक के लिए दावत देने लगा हूँ। कारी जामिद अशरफ बरकी साहब के वो आए और तिलावत कलाम पाक फरमाएं। कर देना फुल सही करके। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى. وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى. وللآخرة خير لك من الأولى. ولسوف يعطيك ربك فترضى. ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى. ولسوف يعطيك ربك
فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث. صدق الله